پهرين نمبر ته اسان هن قابل نه آهيون ته احسان جو بدلو چڪائي سگهون، ٻئي نمبر ته اسان احسان جو بدلو نٿا چڪائي سگهون ته احسان ته ڏيکاريون ته سهي. ڇا اسان هن قابل نه اسان احسان نٿا ڪري سگهون؟ ايترا اسان منڪر ٿي وياسين. امت جو حق ايترو به نه آهي. سميڻو زمان تمهاري ليي، مڪينو مڪان تمهاري ليي، چني و چنا تمهاري ليي، بدن ۾ هي جان تمهاري ليي. يعني اعليٰ حضرت عليه الرحمة فرمائن ٿا ته بدن ۾ جيڪا جان آهي اهو امام الانبياء جو توسل آهي. نبي ڪريم جي حديث آهي، لولاڪ لما خلقت الافلاڪ، اي حبيب اگر اوهان نه هجو ها آئون خلق زمين آسمان شجر حجر کي پيدا ئي نه ڪيان ها. سبحان الله. ٻي حديث آهي، لولاڪ لما خلقت الجن والانس، اي حبيب اگر اوهان نه هجو ها آئون انسان جنن کي پيدا ئي نه ڪيان ها. سبحان الله. ته هنن جو پيدا ڪرڻ اسان جو دنيا ۾ اچڻ دراصل توسل ڪنهن جو آهي؟ امام الانبياء جو. اسان جي مٿان اهو حق ٿئي ٿو ته اسان هن احسان کي ڳايون، اسان هن احسان کي پوري دنيا جي طور طريقي جي اعتبار سان ڳايون ته ڳائينداسين انشاء الله عز وجل. هينئر اهو مجموعو آهي ته آئنده سال هن کان ڊبل ٽبل مجموعو هوندو هوندو. پنهنجا دوست، احباب، اقارب، آباء و اجداد کي به اها وصيت ڪري ڇڏو ته امام الانبياء جي ساراهه ڪرڻي آهي. وو جو نه ٿي تو ڪڇ نه ٿا، وو جو نه هو تو ڪڇ نه هو، ڪي جهان هي وو جهان ڪي هي جان هي تو جهان هي. جان آهي ته جهان آهي. امام الانبياء اڄ به زنده هي، تو زنده هي والله، تو زنده هي والله، ميري چشم عالم سي ڇپ جاني والي. اي امام الانبياء صلي الله عليه وسلم اگر اوهان ظاهري دنيا کان اسان کان رحلت ٿي ويا آهيو، اسان کان هلي ويا آهيو، پر ظاهري اعتبار سان دنيا کان رحلت ٿي چڪا آهيو، پر حقيقي اعتبار سان اسان جي اندر اڄ به موجود آهيو. جيڪو هي گهڙي آهي، گهڙي جي اندر اگر اسان سير کي ڪڍي ڇڏون ته گهڙي ڪونه هلندي. امام الانبياء جڏهن معراج تي ويا ته زمين آسمان سڀ چرند حرڪتون سڪنات رڪي ويو، هي جهان رڪي ويو. امام الانبياء فرمائن ٿا ته آئون جڏهن واپسي آيس ته منهنجو جيڪو بستر هيو اهو گرم هيو، جيڪو پاڻي مون وضو ڪيو اهو پاڻي اڃا وهي رهيو هو. جڏهن ستين آسمان عرش معليٰ کان واپسي ٿي آيا، پر جڏهن واپسي آيا ته پاڻي هلي رهيو آهي ۽ بستر گرم آهي. ڇا مطلب ته وقت رڪي ويو. ڇا مطلب وقت رڪي ويو. گهڙي جي اندر سير ڪڍو ته گهڙي رڪي وئي آهي. امام الانبياء دنيا جي ڇا آهي؟ بلا تشبيه بلا تمثيل دنيا جي ڇا آهي؟ سير جي مثل. ته دنيا جي اندر هي سير جي مثل آهي ڪي ڪڏهن به جهان رڪي ويو. جڏهن امام الانبياء واپسي آيا ته جهان واپسي روان ٿي ويو. هينئر ته روان آهي ته امام الانبياء آهن تڏهن روا آهي. کڻي نيڻ خمار مان جان ڪيا هون ناز نظر، سورج شاخون جهڪيون خماء قمر، تارا ڪڏيون تائب ٿيا، تارا ڪڏيون تائب ٿيا، ديکين دلبر جهڪو ٿيو جوهر جانب جي جمال سان. هي سڀ جمال، هي ڪمال، هي احسانات، هي انعامات، هي اڪرامات سڀ امام الانبياء جو توسل. چاهي امام الانبياء جو توسل. شاهه عبداللطيف گهوٽ ڀيڙائي چنڊ کي مخاطب ڪري فرمايائون، چنڊ چوان سچ جي پر چنڊ نه آهين، ڪڏهن اڀرين سنهڙو ڪڏهن اڀرين گڏ، مون ۾ ٻري مت تون پيشاني ناهي پرين جي. ته اسان جا جيڪي شعراء آهن دنيا جا هو پنهنجي محبوب جو جيڪو سهرا بيان مدح ڪندا آهن ته چنڊ سان تشبيهه ڏيندا آهن، پر ڀٽائي گهوٽ عليه الرحمة فرمائن ٿا ته چنڊ تنهنجي ڪا اهميت ڪونهي. سائين علامه عبدالغفور همايوني فرمائن ٿا تنهنجي جلوي جمال جي عشوه گري، تنهنجي جلوي جمال جي عشوه گري، يعني تنهنجي جمال جيڪو عشوه آهي ان سان هي پورو مهڪ، هي شجر، هي پورو فلڪ، زمين، آسمان سڀ روشن آهي. الله تبارڪ و تعالي اسان کي ائين ئي ميلاد النبي جي محفلون پاڪ ڪرڻ، جلوس و ميلاد ڪرڻ جي توفيق عطا فرمائي. مون عاجز جيڪي ڪلمات چيا الله تبارڪ و تعالي پنهنجي بارگاھ الهي ۾ قبول ۽ منظور فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين.